الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها. قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. وقال تعالى في مقام آخر: فول وجهك شطر المسجد الحرام. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الأبطحي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا ومن مرض وآفات وغم ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما حبيبي رحمة للعالمين. محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقرئ سنينا. رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. جواد صاحب الدرجات بر دليل الطالبين الحائرين. عطوف سيد الثقلين راج ورحب الكف للمسترفدين. نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. درود شریف. اللهم صل. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشائے دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مرداں نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ درس سیرت نبوی ءِ 42می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مرچی مئے و شمئے دیما پیش بوگا ایں۔ رب تعالی بارگاہ الوہیت ءَ الم ءَ عرض و التماس و دعا ایں۔ رب ذوالجلال کمزوریں گوشگ ءَ وتی بارگاہ ءَ قبول و منظور بکن، کمزوریں گوشدارگ ءَ وتی بارگاہ ءَ قبول و منظور بکن۔ اخلاص ءِ گوما گوشگ و گوشدارگ ءَ چی بعد رب ذوالجلال مار شمارا پوریں زندگی سنت زندگی نصیب بکن۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم رافت مجسم رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم واجہ مبارک نمونہانی سرا مار شمارا پوریں زندگی گوازینگ توفیق نصیب بہ۔ یقیناً بلائیں کارے، بلائیں عملے۔ خدا ذوالجلال مدد ایں کہ ما شما اینچوکا سرنے۔ اے رب توفیق و مہربانی کہ ما شما اینچوکا سرنے۔ اور انشاءاللہ العزیز رب ذوالجلال بارگاہ امید ایں ہمیں اللہ تبارک و تعالی مار شمارا منزل مقصود سر کن اور وتی گنجائش مطابق مردم وتی ہمتانا وتی جذبہانا تازہ بکن۔ اور اخلاص و العمل شرطیں، العمل الصالح له شرطان، الاتباع والاخلاص۔ نیکی عمل خدائے بارگاہ مقبول بوگے دو شرطن۔ یکی ہمیشیں کہ اللہ رضا مان بہ بی و دومی ہمیشیں کہ اتباع سنت مان بہ بی۔ اللہ تعالی ما شمارا اخلاص گما ٹھیک و درست گوشدارگے توفیق نصیب بی۔ بارہا و بار بار ما عرض کتا، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم حیات مبارک ٹوٹل سے حصہ، مدنی زندگی سے حصہ، ویسے دو حصہ، یکی مکی زندگی، مدنی زندگی۔ مکی زندگی بحمد اللہ تعالی ما شما ختم کو، مدنی زندگی باری ہجرتا چی مدنی زندگی شروع بی۔ اور ما ہمیں عرض کتا، بار بار ہمیں عرض کتا کہ مدنی زندگی سے حصہ ہوں، مدنی زندگی سے حصہ۔ 1 ہجریہ چی بغیر 6 ہجریہ یک مرحلہ ای، 6 ہجریہ چی بغیر 8 ہجریہ دومی مرحلہ، 8 ہجریہ چی بغیر داں کہ 10 ہجریہ سہمی مرحلہ، تاکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وفات۔ اور ما ہمیں عرض کوتگا شروع گوستگیں رندا کہ انو جو ما شما تذکرہ کنگاتے مرحلہ اول، اولی مرحلہ چلگا کہ آئی توکا 1 ہجریہ چی بغیر داں کہ 6 ہجریہ گپاں، 1 ہجریہ چی بغیر 6 ہجریہ ہرچی واقعات، ہرچی تذکرہ، ہرچی مسائل، شدائد اور آسودگی و جنجال مختلف قسمے مسلماناں اور نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم آرا کہ درپیش بوتگاں، ایشانی تذکرہ و گپ و خبر۔ اولی مرحلہ چلگا۔ اولی مرحلہ 1 ہجریہ چہ بغیر 6 ہجریہ تک۔ اور ما شما 1 ہجری تذکرہ کو، بچت دومی ہجری۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم مدینہ شریفہ آہگے دومی سال، آئی توکا چی چی گپ بو، چی چی خبر بو، چی چی واقعات بو، مرچی انشاءاللہ العزیز ہم ایشانی تذکرہ بو۔ ایشی چہ ساری مردم بسمجھی، 2 ہجریہ تحویل قبلہ بو۔ ہجرت دومی سالیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ شریف آہگا دومی سالیں، یک اللہ تعالی حکم بو کہ قبلہ وتی بدل کنے، و ہمیشی نامی تحویل قبلہ، قبلہ تبدیل کنگ۔ ایشی چی ساری مسلمانانی قبلہ بیت المقدس، فلسطین جاگہ بیت المقدس، انبیاءانی جاگہ بوت۔ پیغمبر علیہ السلام معراج روگا ہا، آسمان روگا چی ساری بیت المقدس دوستی انبیاءانا پر نماز وانے تو نوشو آزمان۔ تو بیت المقدس، بیت المقدس مسلمانانی قبلہ اول گوشگ بی، اولی قبلہ، اولی قبلہ ما پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم ہمائی نیمگا دیم کت و نماز کو۔ واجہ مکہ شریف آہا در حقیقت تو آ زمانہ واجہ قبلہ شریف نیمگا دیما را انچی اندازے کو کہ قبلہ ہم دیما بی بی، بیت المقدس ہم دیما بی بی۔ یہ واسطہ کہ قبلہ گما واجہ عجب محبتی است۔ کعبہ شریف گما واجہ عجب محبتی، عجب عقیدتی۔ لیکن چونکہ بیت المقدس نیمگا دیما کنگ حکم آ، اے واسطہ واجہ یک انچیں ترتیبی کتگا کہ دیم کعبہ نیمگا ہم بی بی اور ای طریقہ بیت المقدس دیما ہم بی بی۔ مثال اے مصلی کعبہ شریف ایں، ادا بے تر دیمنگو کرگی، آودا بے تر دیمنگو کنگی، ادا اوشتے تر دیمنگو کنگی، آودا اوشتے دیمنگو کنگی۔ تو کعبہ جندے کرا تی مرضی ہر نیمگا دیما کت کنے، کعبہ شریف نیمگا بی، ادا پوش دیما انگو کن۔ شمال پوش جنوب نیمگا دیما کنے کعبہ بی، جنوب اوشتے شمال نیمگا دیما کنے کعبہ بی، مغرب نیمگا اوشتے پشتا گوں مغربا کنے، دیما گوں کعبہ کنے، پشتا گوں مشرقا کنے، دیما گوں کعبہ کنے۔ ہر صورتا، ہر رنگا کعبہ دیما بوت کن۔ اے واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم ترتیبا کہ چونکہ واجہ کعبہ شریف گما عجب یک محبتی استا، تو واجہ کعبہ شریف نیمگا دیما رکو تو بیت المقدس دے رخارا زو۔ دیم کو اصلا بیت المقدس نیمگا، بلے یک انچیں ترتیبیا کہ کعبہ شریف نیمگا ہم دیم بی بی۔ انچیں ترتیبیا کعبہ شریف نیمگا ہم دیم بی بی۔ اے وڑا وقت گوست داں کہ واجہ ہجرت کو مکہ شریف چی مدینہ شریف۔ مدینہ شریف ای صورت ناممکن ہے۔ مدینہ شریف ء ہچ قسم دگہ چوشیں صورت نیستا کہ دیم قبلہ ہم بی بی، بیت المقدس ہم بی بی، یہ دوئیں نبی۔ یا تو دیم تر کعبہ نے کنگی بی یا تو بیت المقدس نے۔ پچا اودا کعبہ جند موجود ہے، یہ واسطہ یہ ترتیب چلے۔ انہوں مدینہ شریف ء کعبہ موجود نہیں، کعبہ تو مکہ شریف ہے۔ تو اے معاملہ مشکل بو کہ دیم بیت المقدس دیما ہم بی بی اور کعبہ شریف دیما ہم بی بی۔ او اے معاملہ مشکل بنے، جبکہ واجہ عقیدت و محبت کو کعبہ شریف۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دلا دائی چستا، تمنا و مراد یا کہ قبلہ باید کعبہ شریف بوتیں۔ اللہ تبارک و تعالی محبت جذبہ پیغمبر علیہ السلام دلا پیدا کو۔ واجہ ہمیں کہ نندی سرا چست کن، کدی جبریل کے بریں گوشی، نو دیما کعبہ نیمگا بکن۔ انچو محبت کعبہ شریف بکن۔ آجا بشے مدینہ شریفا کعبہ شریف جنوب نیمگا، چپی نیمگا، مدینہ شریف چپی نیمگا قبلہ۔ چمیشا شاعر یا شعری گوشتا، شعر توکا شی معنی و مطلب بگوشی خلاصتاً کہ منی نبی ہما حبیبیں، منی نبی ہما رسولیں کہ روچ کے درکے یبری پادم بوسا دم، روچ کے درکے یبری پادم بوسا دم۔ شی معنی چی؟ شی معنی اشیں کہ قبلہ مدینہ شریفہ اینگوری، چپی نیمگا۔ قبلہ اینگو بی بی مردگا چون کل کنا گڑ بری؟ قبلہ اینگو بی بی مردگا چون کل کنا؟ ہاں؟ سارے اینگو کنا، پادا اینگو کنا، دیمے اینگو۔ ہم بوڑی نا؟ قبلہ اگاں جنوب نیمگا بی بی، گڑا مردگے سرا قبلہ کنا، پادا رودرت کنا۔ دیمے ہما گو بی، در قبلہ اینگو ری نا، دیمے گو قبلہ کنگی۔ تو مدینہ شریفہ قبلہ چپے نیمگا ایں، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم روضہ اقدس توکا جسم اطہر ترتیب ہما ہمے وڑا ایں کہ واجہ دیم گو اے نیمگا، سر مبارک اینگو، پاد مبارک اینگو۔ پاد مبارک رودرت کے نیمگا، ہاں، روچ کے درکے پادو ما روچ درکے، روچ کے درکے پادو ما روچ درکے۔ تو یہ واسطہ وشی کہ روچ کے درکے منی حبیب پادم بوسا۔ بہرحال عزیزاں، ما عرض کنگا اتوں کہ کعبہ شریف پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ مدینہ شریف شو، 16 یا 17 ماہ تک واجہ بیت المقدس نیما دیم کو نماز ون، چوشیں ترتیب نیستا کہ کعبہ شریف ہم مان بہ بیگوں۔ اے واسطہ دلا توکا واجہ گا ای دائیا چستا کہ کعبہ گندے قبلہ بی بی، گڑا سک وشو بی۔ اللہ تبارک و تعالی قرآن شریف آیات نازل کو، واجہ مراد را کہ ہما مرادی واجہ دل توکا ربا وت ما کتگا، وت ما کتگے مراد را وت پورا کو، وت ما کتگے مراد را ربا وت پورا کو۔ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام، صادق امین علیہ الصلوۃ والسلام کرا کے جبریل امین چارش برینا صادق امین کرا سرزمینا کے فرمائنی، منی ربا گوشتا، تئی ربا گوشتا، فول وجهک شطر المسجد الحرام۔ گڑا تو وتی دیمارا، گڑا تو وتی رخارا ما مسجد حرام نیمگا بکن و نماز بکن، لہذا مرچی چی بعد قبلہ مسلمانانی کعبہ شریف انت۔ مرچی اچی بعد مسلمانانی قبلہ کعبہ شریفیں، بلے گھبرائینگے ضرورت نہیں۔ یک پیشم گوئی گوشیم کہ عیسائی و یہودی و ایدگہ مردم کہ مدینہ شریف نندوکاں درست تئی سرا اعتراض و سوال کناں۔ ایشانی سوال بے وقوفیں سوالن، ایشانی سوال تنقیدی سوالن۔ تنقید کنوک ہر وہدا بے وقوف بی۔ قرآن قرار دا کہ ہما مردم کہ فضول سوال کن، تنقیدی سوال کن، آئی جند بے وقوفی۔ ربا فرمائیں، سیقول السفہاء من الناس۔ چیزی بے وقوفی مردمان قریب تئی کرا کاں، چیزی گپ جنگ لگاں، او آنی گپ چی بی، او ہمی گپا گوشاں، ما ولاہم عن قبلتہم التی کانوا علیہا۔ پرچا یا وتی دیمارا ترین ہما قبلہ نیمگا کہ آ قبلہ نیمگا ساریا دیمے کتگا نماز بوگا۔ ساری قبلہ را پرچا یلا داتی، گزشتہ قبلہ را پرچا یلا داتی، بیت المقدس رخا را پرچا یلا داتی؟ سوال بے وقوف کن۔ تو ای سوال جواب بدے، بگو، قل للہ المشرق والمغرب۔ تو بگو، مشرق ہم مولائے کریم، مغرب ہم مولائے کریم، مولائے مرضی۔ مشرقا دیما بکاں بوشی یا مغربا دیما بکاں بوشی، ہمائی مرضی۔ اصل تو دیم قبلہ کنگ نہیں، اصل تو رب فرمانبرداری۔ رب ہرچی گوشی ما ہما وڑ کنا۔ رب گوشی دیم ہنگو کنے، ما ہنگوری کنا، ہنگو کنے، ما ہنگوری کنا۔ باقی قبلہ نیمگا دیما کنگ معنی ای نہیں کہ رب ہمودا۔ اے ہچبر معنی نہیں کہ رب ہمودا ایں، قبلہ اے نیمگا بیت المقدس نیمگا کنے، رب ہمودا ایں، اے نیمگا کنے، نعوذ باللہ اودا نہیں۔ تو اشی معنی ہچبر ای نہیں۔ اینما تکونوا فثم وجہ اللہ۔ ہر جگہ شما ببے اللہ ہمودا موجود ایں۔ ہر جگہ ببے اللہ موجود ایں۔ لہذا ایش میں اعتراض سوال، فضولی سوال ہے۔ اشی آیت کریمہ ظاہر بو کہ آ مردم تنقیدی مزاج مردم بیوقوف ہیں۔ تنقیدی مزاج مردم بیوقوف ہیں۔ بیوقوف مردمانی کار ہے۔ فضولیں سوال کن۔ و بیوقوف گوشاں ہمیش کہ بے برک کہ بی، ٹھہراؤ مبی۔ گپ داشت نہ کن، ہر چیز ذہنا کہ فوراً گوشی، ہر چیز دلا کہ فوراً گوشی۔ نہیں، خدائے فرمانبرداری بوگا ہیں، خدائے نافرمانی بوگا ہیں۔ یکے بے احترامی بوگا ہیں، یکے عزت بوگا ہیں، ادب بوگا ہیں، بے ادبی بوگا ہیں، احترام و غیر احترامی نام ای کران چی دلا کہ فوراً زبان آئیں۔ چشم بے وقوف، وقوفی نہیں، ٹھہراؤ نہیں، بے برک، برک کار نہ کن۔ اچھی دلا کہ یہ گپا، گپا داشت نہ کن۔ تو بار ربا فرمائیں تھی بے وقوفی سوالا ان قریب کنا، بلے قبلہ کے بدل کتا سوالا کنا ہی۔ تو جواب چی بدے؟ قل للہ المشرق والمغرب، مشرق و مغرب اللہ ایگا، یہدی من یشاء الی صراط مستقیم، رہنمائی بکا ہر کس بلوٹی سیدھیں راہ، ہمائی مرضی، ہمائی مرضی۔ بہرحال 2 ہجری رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ شریف آہگے دومی سالیں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر مبارک 53، 54 سالہ برزیں۔ اے زمانہ رب آیات نازل بی کہ وتی قبلہ ارا بدل بکنے، تحویل قبلہ بو، قبلہ بدل بو، در روز قیامت تک مرچی بعد قبلہ کعبہ شریف انت۔ بیت المقدس آچی، بیت المقدس تعمیر کیا کو؟ جناتاں کو۔ بیت المقدس جناتانی تعمیریں۔ اور اے طریقہ کعبہ شریف حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تعمیریں۔ موحد اعظم حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام تعمیریں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تعمیر آرا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جد امجدیں رب ذوالجلال تعظیم گیشتر دا، عزت و عظمت گیشتر جاتا بیت المقدسا۔ اے واسطہ کہ آ نیمگا جناتانی تعمیر، اے نیمگا حضرت ابراہیم خلیل اللہ افضل انبیاء، افضل رسول تعمیر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جد امجد تعمیر۔ کعبہ را ہر دم تجلی می فزود، و کعبہ را ہر دم تجلی می فزود، ایں ز اخلاصات ابراہیم بود، ایں ز اخلاصات ابراہیم بود۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پاک دلی و صاف دلی و اخلاص برکتا در روز قیامت تک کعبہ شریف سرا انوارات و تجلیاتانی زیادتی بوانی، زیادتی بوانی۔ کعبہ را ہر دم تجلی می فزود، ایں ز اخلاصات ابراہیم بود، ایں ز اخلاصات ابراہیم بود۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام اخلاص برکتیں۔ اور دومی حکمت کعبہ شریف، کعبہ بدل کنگے، دومی حکمت ہی ہمیشہ کہ آدگہ کتابانی توکا ہمے وڑ نبشتہ کہ صاحب قبلتین ایں، ایشی دو قبلہ باں۔ اے گپے پورا کنے خاطرا تاکہ نشانی کامل بہ بی، نبوت نشانی کامل بہ بی۔ اے واسطہ فرمائناں کہ اے ہم حکمت بوت کن کہ اللہ تبارک و تعالی بیت المقدس چی حکم دا کہ کعبہ شریف نیمگا دیما را بی۔ دومی ایشیں یہود بے بہبود، آنی قبلہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قبلہ بیت المقدس۔ تو اے واسطہ موافقت پیغمبر علیہ الصلوۃ والسلام گوں یہودیاں ہچبر دوست نہ داشت۔ مسلمانانی مرچی عجب مزاج بنے تا ہر چیز یہودیانی زوری، ہر کار یہودیانی زوری، ہر چیز پٹی یہودی چون گود گورا کنگا، یہودی چون نان ورگا، بس ہمانی غلامی بکن و ہمانی گپاں بزور۔ تو محمد رسول اللہ امت ئے، اور ترا بایدیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمونہ مبارکانی سرا قربان بو۔ ترا چکارے گوں غیراں، ترا چکارے گوں ہماہاں کہ آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مزاج ہچبر نہ لگتا گوراہاں۔ ہر چیزا واجہ غیر موافقت کنگے کوشش کتا، دانکہ ادا ہم غیر موافقت بو، یعنی قبلہ بیت المقدس ایں، گڑا مئے بیت المقدس نہ ایں، مئے وڑ کعبہ شریف، مئے وڑ کعبہ شریف۔ بہرحال عزیزان گرامی، ما عرض کو 2 ہجریہ تحویل قبلہ، قبلہ شریف اللہ تبارک و تعالی کعبہ شریف نیمگا دیما کنگ و نماز کنگے حکم دا۔ چونکہ مدینہ کعبہ مسجد نبوی ساریا کو تعمیرا، مسجد نبوی انچو بنتگا کہ بیت المقدس نیمگا ممبر، ممبر مسجد بیت المقدس نیمگا، اے واسطہ کہ قبلہ ہماہا۔ وہدے کہ کعبہ شریف نیمگا دیما کنگے حکم بو، تو ای طریقہ آ جاگہ قبلہ اول نیمگے دیوار جاگہ بدستور اصحاب صفہانی جاگہ قرار دیگ۔ اصحاب صفہ، اصحاب صفہ، صفہ اصلا سائبان گوشاں، سائگیں جاگہاں۔ اور اصحاب صفہ یعنی سائگیں مرد، ہما کونہ مردم، ہما جاگہ مردم کہ آہاں وتی چمانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدار واسطہ وقف کتگا، وتی گوشانا پیغمبر اسلام گپ مبارکانی اشکنگ و یاد کنگ واسطہ وقف کتگا۔ چیزی مردم اتاں اصحاب صفہ، مسجد نبوی ءَ، ایشاناں ٹھکانہ استا، نہ لوگ استا۔ اے بدمعاشیں کافر مسلمان ہر رنگ ایشانی گوما دشمنی کو، ہر رنگ دشمنی۔ مکہ یلہ دا، چیرکائی چیرکائی جان بچیت مدینہ آتکاں، ادا ہم ایشاں یلہ نہ دا۔ ہر رنگ تکلیف دے کوشش کو، پدا جب ایشی آ لوگ، آ جاگہ، آ ٹھکانہ، آ کاروبار، آ ملک و پل و ڈگار و ہر چیز، ہر چی دولت و ثروت ایشاں استا، آ کہ یلہ داتاں، بس کافراں وتی قبضہ کتاں، لوگ قبضہ کتاں، و زرتاں۔ نو بیچارہ لوگ یلہ داتا، گو غری پشکا اتکا مدینہ شریف آئیں۔ نہ لوگ است، نہ جاگہ است۔ ماتا یلہ دا کہ تو اسلام زرتا، پتا یلہ دا کہ تو اسلام زرتا۔ وت بیارو، بیا تو گوہاراں یلہ دا کہ تو اسلام زرتا۔ درہائنا یلہ دا، لوگ و جاگہ ہم نی، نہ مالی، نہ دولتی، نہ ثروتی، نہ سیاد و وارث و عزیزی۔ ہچ نی، ہچ نی، ہچ نی۔ پہ مدد و کمک ذرائع و ہمیش انت۔ مردم بازو، مردم مدد، مردم براتاں، والدیناں، سیاد و وارثاں، اور جیب دولتیں، اے تی ظاہری کمکاں۔ ہچ نی ایشانی توکا، ہچ بھی نی۔ ہچ نی۔ اور اتکا مدینہ شریفا اور ہمیں مسجد کونہا بس رہائش شروع کو۔ وپسگ جاگہ ہمیشی، نندگ جاگہ ہمیشی، ورگ جاگہ ہمیشی، مسافراں نشتگاں، محمد رسول اللہ مہماناں و شاگرداں، مدرسہ ابتدا، پیغمبر علیہ الصلوۃ والسلام امت ابتدائی مدرسہ مدینہ شریف اصحاب صفہ، اصحاب صفہ طلبہ، اصحاب صفہانی عجب حالت۔ اے بیچارگاں نان نہ رسے، ایشانا سہولت نیست۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، من وت اصحاب صفہ مانتوں گوں، ایشانا جوڑی گد پہ گورا کنگا نیستا، کمبلی گردنا درتکا، چیر داتا جسم و جانا را۔ انچیں حالت اتکا، گرمی موسمی، سردی موسمی، یکیں کمبلارا، یکیں چادرارا گردنا دتکا، او وتی سترارا چیر داتا، ہمیں چادر ہید بوگائیں، گوں بدبواں یک جاگائیں، گوں ہاکاں یک جاگائیں۔ اور ای طریقہ ہچ دگہ صورت نی، دگہ جوڑا نی، دگہ گد نی کہ ایشاں در بکئیں، آ جوڑا بشودی۔ ہچ دگہ صورت نی۔ اور سرا بوژ بانجیں۔ ایچوکیں تیل گنجائش نے کہ سرا بجیں، صابونے ہم گنجائش نے کہ صفائی بکیں سرا۔ اے قدر غربت حالتا، اے قدر فقیر عالما، اے قدر غربت و فقیری انداز لگا۔ مسلمان، صحابہ کرام، مہاجرین، اصحاب صفہ رضوان اللہ تعالی عنہم اجمعین کہ وتی لوگا را مولا کریم نام خاطرا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور دیدار و عشق خاطرا لوگ و جاگہ، مال و دولت، ثروت درس یلہ دات۔ اصحاب صفہ اتکن جمع۔ علامہ سہروردی رحمت اللہ علیہ عوارف توکا نبشتہ کتا کہ غالباً اصحاب صفانی تعداد 400 صحابہ ات، 400 مردم اصحاب صفہ۔ او مورخین سیرت نگاراں بازیں نام ہم نبشتہ کتا۔ چمیش عبداللہ ابن عمر، حضرت عمر رضی اللہ عنہ چک فرمائنی کہ من سورہ ساری ہم ہمیشانی گوما بوتگوں۔ سورہ ساری ہم منی وپسگ، منی نندگ، منی ورگ مسجد بوتا و مسجد بوتگوں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام سخت محبت کتا ایشان۔ فرمائنی ہمیں کہ بیگا بوتا، ہمے غریب و فقیریں پروانگانی واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک یک صحابی ہما گنجائش والا، ہما یہ کرا دو مردم نان است، گوشتی تو یکی برگو۔ سیریں صحابی ہما مردم کہ گنجائش والا آنی لوگ شپ شام استیں، واجہ یک یکا بار کناں کتگاں کہ تو پلانیا برگوں، تو یکی برگوں، تو یکی برگوں۔ مردماں چو کتا شپا برتگاں نان واریتگاں، نان وارینگا بعد پدا واپس اتکگاں مسجد آرام کتا محمد رسول اللہ دیدار خاطرا اشاں وتی چمانا ندر کتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں گفتارانی گوش دارگا وتی گوشانا ندر کتا۔ نانا را وارتا پدا اتکگاں، نہ کار، نہ دندائی، نہ سات، نہ سوداگری، نہ کہ دگہ دہکانکاری، تمامیں کاروبارانا یلہ داتا محمد رسول اللہ چہرہ انور دیدار خاطرا۔ اصحاب صفہ من صفہ ہما کونا نشتگاں زندگی بسر کنگاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، یک رندی شدے عالما کہ ما سک شدا بیوار اتم، اکثر میں سر شدی کے حالت بوتا، ہنچی بر بوتا، ما وتی پشکارا در کتا، زمین نے نمبگیں جاگہ یلہ تارتا تاکہ شدے گرمائش و تکلیف بلکہ ہمیں نمبگا چی کمتر بی بی۔ بری برین دو دو سنگ زرتا، سنگ زرتا وتی لاپارا بستا تاکہ سرین سیدھا بی بی۔ اے عالم فقیری اے، اے عالم غربت اے، اے عالم شدیکی اے، اے عالم قربانی اے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام خاطرہ، واجہ دین خاطرہ، واجہ چہرہ انور دیدار خاطرہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، یک رندی شدا منا سک بیوار کو، فرمائنی من تو شدا بری بری بے ہوش بوتگوں، کپتگوں، ڈنی مردماں میں سمجھتا اشارہ بیماری یا گتا، جن یا گتا۔ بری یکیا بری چیزی روز سوچتا، بری بری نماز سرا ہم من کپتگوں، بے ہوش بوتگوں۔ مردماں سمجھتا دگہ بیماری ہم گتا، جنونی یا گتا۔ لیکن منا ہچ نہ بوتا، منی مولا کریم زان کہ منا شدا گتا بوتا، کہ رب ذوالجلال درا کپتا بوتگوں، در دولت غلام بوتگوں، منا نان پہ ورگا نہ بوتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، یک رندی شد زیادتی عالم، شدا گژنا منا بیوار کتا، من دراتکوں ڈنا۔ یک رہسریا نشتن، بلکہ یک مسلمانی دردواریں دوزمندیں دوزواہیں مسلمانی گوزی، منا دعوت دا، منا گوشی بیا منی تری لوگا بریں گوں ترا نان دئیں۔ فرمائنی من نشتگوں، رہسریا سر راہ نشتگوں، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گوست۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آتک۔ مال زبان چون نگو من شدی کن، لیکن منی ڈنے نندگ انداز کنچی طریقہ یا کہ آپ سمجھی شدی کی لوگا برینی۔ لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نہ سمجھے۔ او من بہانہ یک آیاتی جست کو، واجہ منا یا آیات مانا بوش گوں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آ قرآن ما آیات مانا و مطلب آرا گوش واپس روگا لگے۔ من چارے آ دامی ما رنگا چیر کو نگتی نبو۔ پدا انتظارا نشتوں سرے راہ۔ پدا من چاریں سیدنا خلیفہ دوم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پیداکن۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ارم مام پدا یک بہانہ سوالی جست کو قرآن شریف آیاتی۔ آیات مانا و مطلب منی واجہ منا گوشیا چی بعد منی انگا متقاضی نہ سمجھے، منی حاجت و مرادی نہ سمجھے۔ ایشی چی بعد مانا و مطلب بیان کنگا چی بعد پدا واپس روگا لگی۔ چری ہر کی کہ بہانہ جست کے آیت مانا، لیکن منی گپ کس نہ سمجھی۔ بجائے ایشی کہ منا بوشی تو رہ سرا نشتگے، تو امیدیں شدیک کہ شدا بیوار کتا، تے لنٹ ہشکاں، اور تو شدے رنگا ہے، چہرہ زر ترتا، برن تر بری تر نان واری، تے لوگا برنگو نان دینگو۔ من نشتگوں ہمیں خاطرہ کہ منی گپا بوشی۔ لیکن ہر ایک کہ آ نہ سمجھی منی مرادا۔ اور بہانہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ یک سوالی جست کن، گپی داریں، گپ گپا گپ درکے، گپا چی گپ درکے، سوالی کئینی، بلکہ اے سوال جواب داں، وہی طریقہ پما سہولت بی، و منا نان رسی۔ ابو بکر صدیق گوست، کار نبو۔ عمر فاروق گوست، کار نبو۔ نو بری کے گوزی؟ سبحان اللہ، فرمائنی من چاریں پیداکیں ابو القاسم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پوریں دنیا خیر و خوبیانی بارکنوک، پوریں دنیا نا نان وارینوک، پوریں دنیا را روحانی رزق دیوک حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ فرمائنی سر راہ نشتگوں، محمد الرسول اللہ منی چارگ ء گوما گوں، منی آئی گندگ ء گوما گوں، فوراً منی مراد آرا سمجھتے، وتی چہرہ انور ء درپشوکیں چہرہ ء گوما گردیں دیم ء گوما بچکندگ ء لگے۔ واجہ فوراً بچکندگ ء لگے، منا چارتی کندگ ء لگے، فوراً منی مرادی سمجھتے۔ شی ابو ہریرہ بریں لوگا۔ فوراً سمجھتے کہ شدیکی بیواریں۔ جی برن لوگا۔ بس شی من پادت تو گل بوت۔ واجہ شو لوگا۔ واجہ پیالہ شیر لوگا استا۔ واجہ جست کو کہ ای زکات مالی یا کہ تحفہ و ہدیہ و گفٹی پما کرا داتا؟ لوگ مردماں گو واجہ ای یک گفٹی کہ اللہ یکیا تی واسطہ دیم داتے، کہ ہدیہ یکیا دیم داتے۔ اے واسطہ کہ انبیاء کرام علیہ الصلوۃ والسلامانی واسطہ، پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ زکات مال ورگ حرام بوتا۔ اور کسی اگاں زکات آرتا، پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحاب صفہانا داتا۔ ہما مسجد نبویہ، ہما طلباء، ہما مدرسہ، ہما طالب مولا کہ وتی پوری دنیا یلہ داتا، وتی ٹھکانہ و لوگ یلہ دا، سیاد و وارث و مات و پت ہم یلہ داتا، در دولت غلامتاں، ہماہانی واجہ والا۔ کسی کہ زکات آرتا، واجہ داتگاں اصحاب صفہان۔ و کسے کہ ہدیہ و ٹیکی آورتا تو واجہ چون کتا، ہمیشانا گتا نیم کتا، چیزی وتی واسطہ زرتا، چیزی اصحاب صفہانا داتا، ہانا بے حال نہ کتا۔ چمیشا مسلمان غیرت ایمانی ہمی بی بی، ہر جاگہ یا مدرسہ طلبہ وانگا ہودا پیغمبر علیہ السلام مہمان، انچو کہ اصحاب صفہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہمان اتاں۔ ہر مدرسہ طلبہ کہ دین و ایمان سکگا ہاں، نیکی و اعمال و تقوی و پرہیزگاری سیکگا ہاں، آ پیغمبر علیہ الصلوۃ والسلام مہمان۔ ایشانی وتی کمائی توکا ایشانی بہر مان بکن، کمائی توکا وتی حصہ مان بکن۔ چمیشا پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارک نمونہ طریقہ بوتا، اگر وہدے کہ زکات مال اتکا فوراً حوالہ کتا اصحاب صفہ۔ و ای طریقہ اگاں ٹیکی اتکا، ہدیہ اتکا، واجہ وت زرتا۔ و پدا اشی حصہ توکا اصحاب صفہان ہم شریدار کتا، آہانا بھی مان کتا۔ تو چمیشا واجہ جست کو، ای باریں زکات گا یا کہ ہدیہ ای؟ لوگ گاؤں گو ہدیہ ای۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام فرم، برو وتی ساتھیاں توار۔ شنو ما حیران بوت۔ خیال ای شیری، ما چو شدی کن بیوار۔ ای باید منا برستیں، ما چیزو کی وارتگا۔ اور منا نو را دیگ بوگا کہ تو برو ساتھیاں توار کن۔ اے درسی مسجد نبوی ساتھیاں توار بکن، شدیکانا درسن توار بکن۔ اے پایال ای شیری۔ پدا مزانی خدمت بھی منی ذمہ ایں۔ خادم آخری ہوا۔ من کہ ایشانی دیگ شروع بکن، پمن چی بچی۔ شدا بیوار کتا۔ لیکن محمد رسول اللہ دیما حضرت ابو ہریرہ تمنا ہچ حیثیت نیستا۔ وتی ہچ حیثیت ہم نہ دا۔ فوراً شو، فرم برداری۔ این نوشتے واجہ من زیادہ شدیک تروں، من سک بیواروں۔ چیزو کہ منا بوارے نہ چی بچی ہاں بدے۔ نا، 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 فوراً فرم برداری۔ ای صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی ای رنگی پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما ایمانداری، دیانتداری، وفاداری، تابعداری، جان نثاری اصحاب کرامانی۔ اور صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی بارہا کسی پلیتی زبان تنقیدی مزاجا گپ بکاں نالائکی، نالائک در نالائکی، اشقی الاشقیاء۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین درست صالحین، درست عادلین۔ بہرحال، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چی مزاج ہچ خیالداری نکو، پیغمبر السلام گپا را زو فوراً شو۔ ای گزارش بھی نکو، واجہ من شدیک تروں، ما بیوار، فوراً شو۔ ساتھیاں توار کو، ساتھی اتکاں، درساں واجہ کو دیگ شروع کو۔ پدا مشکلی کو، باید ای ساری من بوارتوں، آ کس کہ دیما ایں، بہرے من گیگا ایں، من باید ای سورو بوارتیں، اشی درساں دیاں کن، درسانی دیگ شروع کو۔ بار کنگ شروع کو، درساں دیان، درساں وا، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمائنی تمامیناں وا، درسینانی ورگا چی بعد پیالہ چاری ہنگا شیر مان۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام منا چارت کندگا لگے، بچ کندگا لگے۔ و منا فرمائیتی، یا ابا ہریرہ، منی خیالا من و تو تنا بچتگاں۔ واجہ فرمائے، جی ہاں درستیں، واقعی من و تو بچتگ، کس نہیں، درساں وارتا۔ واجہ فرمائے، بور گڑا۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ شیر ورگ لگی، بس کا واجہ فرمانی پدا بور، پدا ورگ لگی، بس کا واجہ فرمانی پدا بور، پدا ورگ لگی۔ پیغمبر علیہ السلام فرمائنی پدا بور، گوشگا لگی، سوگند منا ما ذات ہے کہ آیا ترا حق داتا و راہ داتا، مما ہچ گنجائش نی نو ورگے، سیر کتا، لاپ سیر بو۔ یک پیالہ شیر اصحاب صفہ ہم وا، شدیکی ابو ہریرہ ہم وا، وتی شدارا پروشت۔ اور ای طریقہ آخرا واجہ فرمائیں تو سیر کتا شریا، وہدی کہ ابو ہریرہ شریہ سیر کو، چہ بعد واجہ پیالہ را زو، وت واجہ ورگا لگے، نوشگا لگے۔ واجہ باقی بچتگیں نوش فرمائیں۔ اے اصحاب صفہ شدیکی عالما قربانی ہے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام در دولت غلام اتن، وتی چمانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور دیدار واسطہ وقف کتگا، گوشان وتی نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم مبارک گفتارانی گوش دارگ و یاد کنگ واسطہ وقف و نادر کتگ۔ اے اصحاب صفہ ات، اے اصحاب صفہ شان والا۔ چمیشا واجہ فرمائیں کہ اے اصحاب صفہ رفیع المرتبہ تاں، سبحان اللہ۔ واجہ فرمائیں کہ اے ہما مردماں ایشانی درجہ انچو آزمانا برزیں، رفیع المرتبہ تاں، ایشانی مرتبہ و رتبہ سک برز و بالا انت۔ ایشانی رتبہ اصحاب صفانی انچو برز و بلندن کہ ایشانی رتبہ و درجہ آسمان استارانی گوما ہم سرگوشی کنگان، انچو برز ایشانی رتبہ۔ او ایشاں چو مچار کہ زبانا دلا ظاہرا تو کندگاہاں خدائے رحمت پچیں وجہا۔ رب تعالی پچیں مہربانیانی وجہا ظاہری طورا ایشانی چہرہ کندگائیں، لیکن باطلا خدائے عذاب وجہا، باطنا اندرا خدائے عذاب وجہا گریوگان۔ ظاہرا کندگاں، اندر ایشانی گریوگائیں۔ و اصل جندشیں دنیائیں، اصل روشنی آخرت آئیں۔ روشنی آخرت آئیں۔ پورے فکر، فکر آخرت تا لگت۔ پورے فکر، تمام سوچ، تمام خیالات فکر آخرت تا مشغول۔ در حقیقت ہمیداں، لیکن ایشانی روح ما آخرت فکرا ہمودا مصروف عمل۔ واجہ فرمائے، ایشانی دل گوں مسیت لگتا، مسیت نشتاں ذکر کناں۔ ایشانی بلائیں درجہ، مسجد نشتگاں ذکر کناں، خدا عبادت کناں۔ اور ظاہرا کندگاں خدا رحمتانی وجہ، اندرا گریوگاں ہاں، ارسیگاں۔ اور آ بھی خدائے عقاب و عذابانی وجہ، چون بھی خدا مارا گرفت بھی۔ یعنی امید و خوف درمیان ہے، ایمان نامی امید و خوف ہے۔ گناہانی سرا انچو خوف بکن کہ تئی ارس مداراں، اور نیکیانی سرا بلا بلا امید بدار، مولا مزانی نمازانی برکت تو منا معاف کنے و من نمازاں قبول کنے۔ اگر تہنا خوف بہ بے، مایوس بے، اگر تہنا اگر ترا امید گون بہ بے، گڑا گمراہ بے، غفلت تا کپے۔ لہذا دوئیناں بزور، خوفا ہم بزور، چونے بچا شریعتا زبردست سبق کے داتا۔ تہنا امید ہم مزور چو مبی کہ غفلت تا بہ کپے۔ تہنا غفلت تہا کپے، تہنا امید زورے گڑا غفلت تہا کپے۔ من برابر ہوں، من برابر ہوں۔ نمازاں اللہ قبول کا، من برابر۔ نہ الحمد یادی، نہ قل اللہ یادی، بس نمازاں اللہ قبول کا، من برابر۔ غفلت تہا کپے، گڑا تو ہچ نہ کنے، ہچ یاد نہ کنے۔ دعا روچ نیکیں حساب کنے، انچو نیکی کتا من بس باز۔ اور اے طریقہ صرف خوف بہ بی، مردم مایوس بی۔ صرف خوف ترا مایوسی تہا مبتلا کت کن اور تہنا امید ترا گمراہی و غفلت تہا دور دات کن۔ ای واسطہ یک لمٹ اللہ تعالی ایر کتا، شریعت پیغمبر علیہ الصلوۃ والسلام ایر کتا، تاکہ موازنہ ما پرشی کہ آ سپا خراب ببی۔ امید ہم بزور، امید گوما گوما خوف ہم وتی دلا بدار۔ امید و خوف دوئیں تی دلے توکا مان بی۔ بہرحال، اصحاب صفہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مارس کو ہما شاگرد اتاں کہ ہم مسجد نبوی کونہ وتارا قبلہ اول حصہ کہ ہما جاگہ ہا، آ جاگہ ایشانی واسطہ وقفہ بہ صمود اتاں اور مسجد نبوی دو ستون اتاں۔ واجہ ہر وہدا حکم دا کہ ادا بیارے، وتی نا ہم بیارے، نا یوشی بیارے دا ٹنگے درنجے، کسی شدیگی وتی نا ایوا وتی شدا پروشی، چیزی بیارے ہمدا درنجے، اصحاب کرام نا ہو ہمدا درنجے، و اصحاب صفہانی واسطہ، و ای طریقہ اصحاب صفہ رضوان اللہ تعالی مجمعین ہمیں نا سرا وتی زندگی را بسر کو وتی شدا را پروشت۔ ایشی چی صاف ظاہر بو، مسجد توکا خورد نوشی یک انچیں انتظام کرگ کہ عمومی بہ بی مردمانی واسطہ، اے شریعت تہا جائز ہیں، بلکہ جائز تہنا نہ، مستحسن و بہتر ہیں کہ وڑی انتظامی بہ بی۔ سردیں آپے یکے پریج یا مسجد یا وقف کو، سردیں آپے مسلمان ڈنا چی کے، سردیں آپے وا دور اچھی نمازا ظہرا کے گرما جتا، سردیں آپے وا وتی جگرانا سرد کن، وہی طریقہ مولا دیما وشتی نمازی وانی۔ تی واسطہ یک بلاہیں اجر و موزے سبب ہے۔ وہی طرح کسیا آپ انتظام کو، کسیا دگہ ورگی انتظام کو مسلمانانی واسطہ، اور ای طریقہ ہانا واریں تی، چاریں تی، یعنی خیالداری کو، دبو جی افطار پارٹی انتظامی کو، وہی طریقہ ہا۔ تو اے شریعت توکا ای چیز آستاں، آ زمانہ ہم بوتگاں، اور اے وڑیں چیزاں مردم تی دلا بدا، و ہمیں مردم نجات ذریعہ ہاں، اے وڑیں چیزاں مردم بزوری، و اے کارا مردم بکن۔ اللہ ما شما عمل کنگے توفیق بدن۔ بہرحال، ما عرض کو کہ 2 ہجری تذکرہ چلگائیں، اولی کار تحویل قبلہ، قبلہ بدل۔ قبلہ کے بدل بو، ہمانی مگا ساریا قبلہ آ جاگہ کہ بو اصحاب صفہانی، صفات اصحاب صفہ، معنی صفہ، تذکرہ اصحاب صفہ، اصحاب صفہ کے بوتگاں، کے زی بوتگاں، چونی مردم بوتگاں، کجائے مردم بوتگاں، ایشانی بھی تذکرہ میں شمے دیما۔ 2 ہجری، شعبان ماہ نیم، رب ذوالجلال نیمگا چار شے برینا، صادق امینا، صادق جبریل امینا، صادق امین کرا سرزمین آتک۔ گوشتے مولائے کریم یک حکمی دیگائیں، حکم چین؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ ہما رمضان ماہ کہ رب ذوالجلال وتی کلام پاک را نازل کتا، قرآن نازل کنگ بوتا۔ ہدی للناس، انچی کتابی کہ مردمانا رہنمائی کن۔ وبینات من الہدی والفرقان، اور ہدایت واضح دلائل و ثبوتی ما و ای طریقہ فرقانی ہم فیصلہ کنوکیں حق و باطل درمیانے۔ لہذا ای پیمی قرآنی رمضان شریف ہما ماہ توکا کہ ای رنگی صفا، ای پیمی صفات والا ای کتابی رب ذوالجلال ہما ماہ کہ نازل کتا، نو رب ذوالجلال گوشگائیں آ ماہ توکا مسلمان شما یک کاری بکنے، یک کار چی؟ فمن شہد منکم الشہر فلیصم، لہذا چہ شما ہر کجا مردمی رمضان زندگ بی، حاضر بی، تو آیا بایدیں روچگ بداری۔ ہجری دہمی سالیں، ہجرت دہمی سالیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ شریف آئیگا دہمی سال، رب ذوالجلال رمضان شریف روچگانا فرض فرمائی۔ رمضان شریف روچگ شمے سرا فرضاں، نو شمے رمضان شریف روچگاں بدارے۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا یک روایت مطابق بی بی فرمائنی کہ پیغمبر علیہ السلام وقتی کہ مدینہ شریف آت، اودے مردمان یک عادت است۔ ہم مردم چونتاں کہ آ یہودیانی عادتیا کہ آ عاشورہ روچے روچگ داشت۔ محرم الحرام 10 تاریخ نام عاشورہ کہ ما بلوچ یہ داسورہ گوشن، داسورہ اصل عاشورہ۔ محرم شریف 10 تاریخ نام عاشورہ، یوم عاشورہ، بلائیں بابرکتیں روچے۔ تو اے روچا چونکہ یہودیاں روچگ داشت، یہودیاں روچگ چیا داشت؟ اے واسطہ کہ آنی خیال ہمیشہ اور واقعی ہمیں وڑا ہم کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وھدے کہ ہجرت کنگا درات تو فرعون ہم وتی لشکر ایشی پیچھا کو، حضرت موسیٰ علیہ السلام لشکر ہمراہ کا، ای طریقہ دیما دریائے نیل ات، پشتا فرعون لشکریں، دیما دریائے نیلی۔ موسیٰ علیہ السلام پریشان بو، رب ذوالجلال مدد کو، دریا ہارا راہ بنائیں۔ و ای طریقہ دریا شک بو، دریا ترک تو راہ بنے۔ حضرت موسیٰ علیہ السلام دریا ہچی پار بو، آ بھی یوم عاشورہ روچا۔ اے واسطہ حضرت موسیٰ علیہ الصلوۃ، یہودیانی طریقہ ہمیں گوشتے کہ اے روچا میں قوم را اللہ تبارک بلائیں جنجالیا چی نجات داتا، اے واسطہ ایک شکرانہ تورا اے روچا شن روچگ داشت۔ اور عاشورہ سکیں بابرکت روچ۔ تہنا اے نیا کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نجاتا و حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہادتا، بلکہ سک باز تاریخی کار حضرت اے یوم عاشورہ روچ بوت۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام توبہ رب قبول فرمائیت یوم عاشورہ۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام گوں وتی لشکرا تمامیں بلائیں طوفانا چی بعد نجات دا ہم یوم عاشورہ۔ حضرت ادریس علیہ السلام مکانات برزا شو، آزمانا شو ہم یوم عاشورہ۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم آزمانا شو زندگ و سلامتی ہم یوم عاشورہ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پیدا بو ہم یوم عاشورہ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را خلیل اللہ لقب رسے ہم یوم عاشورہ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آسا دور دیگ بو ہم یوم عاشورہ۔ پوریں دنیا رب ذوالجلالہ وجود دا ہم یوم عاشورہ۔ ہم دنیا یک روچی ختم بی، روز قیامت بی ہم یوم عاشورہ، جمعہ روچ بی یوم عاشورہ بی، جمعہ صبح بی یوم عاشورہ بی۔ صبح مردم کاروباران درکاہاں، اچانک پکی توار کنگ شروع بی۔ حضرت اسرافیل علیہ السلام پکا دمگ شروع کن، سور دمگ شروع کن۔ شروع آئی آواز آہستہ آہستہ بی، لیکن دیمے دیمے، دیما دیما آہستہ پدا برز و بلند بوان بی، بلند بوان بی، تاکہ آواز ہنچو مزن بی کہ آواز وجہ مردمانی دل ترکاں و درسی مردم میرا ختم بن۔ بس قیامت بو۔ سور دمگ بو، بس قیامت۔ سور دمگ گوما گوں قیامت برپا بی۔ ہم یوم عاشورہ، ہم یوم۔ حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت ہم یوم عاشورا۔ مراد رسول پیغمبر علیہ الصلوۃ والسلام تمنا پورا بو کہ منی نماسگ شہید کنگ بی مولا راہا۔ آ ہم یوم عاشورا رسول اللہ مراد پورا بو۔ مردم ماتم کنگ گریں، وہی تو خوشی روچی۔ شہادت عزتی، شہادت عظمتی، شہادت انعامی۔ رب نیمگا چی یک عظیم الشان انعام، انعام شہادت ہیں۔ و تو گریوے کوکار کنے کہ شہادت بوت۔ بیائے ماتم بکنے کہ شہادت بوت۔ سور مکنے روچاں کہ شہادت بوت۔ تر و گرد مکنے، روڈاں بند کنے، الا کوکار و جاک بکنے، وتارا بجنے، شہمات بجنے، شربت ہیرات کنے، درست ممنوع، غلط طریقہ۔ بدعت و رسومات۔ چو کہ تو ماتم شروع بکنے، روچی صحابہ وفاتی، روچی پیغمبری وفاتی، پوری زندگی گوں ماتم گوزی، پوری زندگی گوں غم بنائینگ گوزی۔ تو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت روچ۔ اور اے طریقہ پوری دنیا گویا کہ اللہ تبارک و تعالیٰ وجود دا ہم ہمیں روچا، اور پوری دنیا اللہ تبارک و تعالیٰ، اللہ تبارک و تعالیٰ دنیا ختم کا ہم ہمیں روچا۔ اے واسطہ اے یک عظیم الشان روچے، بلائیں بابرکت روچے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، و شریعت ہمیں شمئے ما شمارا حکم داتا، اے روچ بی روچک بدا مستحب ہے۔ و ما ہمیں عرض کنگاتوں، بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ روایت مطابقہ کہ بی بی فرمائیں، بی بی روایت اے بیانے کہ واجہ کہ آتک مردمانی عادتا، آہاں عاشورہ روچا روچک داشت۔ مکہ چی واجہ مدینہ شریف آت، اے روچے روچک فرض آ۔ رمضان شریف ءِ روچگاں چی ساری عاشورہ روچے روچک فرض ءَ۔ وہدے کہ اے رمضان شریف ءِ اے آیت کریمہ نازل بو، و روچگ وہدے کہ فرض بو مسلمانی سرا کہ رمضان شریف ءَ شما ماہی روچگ بدارے، فمن شہد، ہر کجا مردمی چہ شما حاضر بی، رمضان شریف ءَ زندگ بی، تو آئی را بایدیں فلیصم، بایدیں آ روچگ بداری، آئی سر لازمی آ روچگ بداری۔ تو لہذا روچگ فرض بوتا رمضان شریف ءَ۔ وہدے کہ رمضان شریف ءَ روچگ فرضیت بو، تو گوستگیں کہ محرم ماہ عاشورہ کہ روچگ جو فرض ءَ، ایشی را ختم کنگ بو، ایشی فرضیت ختم بنو، ایشی فرضیت ختم بو۔ البتہ رمضان شریف ءَ چی بعد بہترین و اجر و مزہ چی بہترین روچگ عاشورہ روچگ۔ رمضان شریف ءَ چی بعد بہترین بابرکتیں روچگ آ یوم عاشورہ روچیں۔ کہ اے روچ انچو بلاہیں بابرکت و خیر و خوبی رب ذوالجلال ترا دات۔ چمیش فرمائن عاشورہ روچا ہر کجا مردمی، حدیث شریف کے، مشکات شریف حدیثی، ہر کجا مردمی وتی اولادانی سرا وسعت بکن رزقے، خوب وتی اولادن بوارین۔ عاشورہ روچا دسترخوانا خوب پرا بکن، دسترخوان خورد و خوراکیاں گیش بکن۔ ہر کجا مردمی عاشورہ روچا وتی چکانا خوب بوارینی، رب ذوالجلال پورے روچے رزقا یک باز، پوری سالے رزقا یک گیش، پوری سال ءِ رزق گیش کنگ بیت۔ حضرت سفیان رحمت اللہ علیہ فرمائنی، من تجربہ کو چارے۔ حضرت جابر رضی اللہ عنہ فرمائنی، ما ہم تجربہ کو تا چارے تا، واقعی ہمیں وڑو بی۔ اے روچا اگاں وسعت کنے، پوری سال تئی وسعت گما گوزی، پوری سال ہم کشادگی گما گوزی، پوری سال رزق مردم گیش بی۔ حضرت سفیان فرمائنی کہ ما ہم ٹرائی کو تا چارے تا، ما ہم ٹرائی کو تا چارے تا، تجربہ کو تا، آزمودہ کار عملی۔ کہ ہر کجا مردمے عاشورہ روچ وتی اولادانی سر خوب خرچ بکن، خوب بوارینی چکانا، وسعت بکن رزقے، اللہ تبارک و تعالی پوری سال رزقا یہ گیش، پوری سال رزقا یہ باز، پوری سال رزق برابر بی۔ یکیں عاشورہ روچے وتی رزقے وسعت کنگے برکت۔ اور بزرگانی تجربہ، یہ صحابانی ہم تجربہ ہیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کے فرمانی تجربہ نہ لوٹی، ٹھیک ہے، لیکن پدا بھی عین الیقین چمانی گندگے واسطہ مردمان تجربہ کتا چارتا، واقعی ہمیں وڑ کہ اے روچ ہا تی اولادا کہ خوب وارینے، پورے سال گوں عزت گوما، وشیانی گوما، خوب رزق فراوانی گوما، فائدہ ہانی گوما گوزیت۔ بلاہیں بابرکت روچ۔ بہرحال ما عرض کو، ایشی چی ساری یوم عاشورہ روچک فرض آ۔ رمضان شریف ءِ کہ روچک فرض بوتا، آئی فرضیت ختم بو، البتہ نفل بنے۔ لیکن چونکہ اے روچا یہودیاں بھی روچک داشت، پیغمبر علیہ الصلوۃ والسلام موافقت یہودیت ہچبر دوست نہ داشت، غیر موافقت ہچبر واجہ پسند نہ فرمائیں۔ تو چمیشہ واجہ فرمائیں کہ تہنا یکیں روچے روچگا مدارے، پرچہ یہودی دار یکیں روچے روچگا مدارے۔ بلکہ شما دہا اگاں دارے، دہے گما دگہ روچگی بدارے۔ نہ و دہی بکن، یا دہ و نہی بکن۔ بدار روچگا، ضرور بدار۔ بلاہیں اجر و مزے۔ روایت کہ ہر کجا مردم اے روچا روچگ بہ بی، اللہ پشت سال جرما یہ معاف کن، سال گناہ یہ معاف کن۔ تو اے واسطہ یک روچے، دو روچے روچگیں۔ و دو روچے روچگ انشاءاللہ تی صحت واسطہ بھی بہتر، تی صحت بہتری ضامنی انشاءاللہ۔ فائدہ بھی مردم۔ اور اے طریقہ روحانی ہم برکات، فیوضات و اجر و مز و ثواب آ وتی جاگہ، صحت ہم سبب ہے۔ دو روچے روچگ مردم بہ بی، دہا تہنا مداری مردم، البتہ نہ و دہی بکن یا دہ و نہ بکن، لیکن اے اجرا چی، اے مزا چی، اے بلاہیں فضیلت و شانا چی مردم ہچبر وتارا پہ سستی و غفلت وتارا دور مداری۔ درست نیت و ارادہ بکنے، انشاءاللہ العزیز اے بابرکت روچا روچگے گوما وتارا عزت دیاں، روچگے گوما وتارا رب نیمگا چی مرتبت دیاں۔ بہرحال، 2 ہجری تحویل قبلہ بو، 2 ہجری رمضان شریف روچگ فرض بو، 2 ہجری رب ذوالجلال حکمات، آئی دا دو روچ بچتا، دو سے روچ بچتا، رمضان شریف 27 و 26 نیمگے تاریخ، رب ذوالجلال نیمگا حکم قرآن کہ قد افلح من تزکی وذکر اسم ربہ فصلی۔ تحقیق کامیابی رستگاری ہما مردم کہ آئی اندر برائیانا صاف کو، پاک کو، وتی دلارا چہ گناہ محبت و گناہ شوق و جذبہ آئی گما ختم کو، گناہ جذبہ آرا ختم کو، دلارا وتی صاف کو، او دومی وتی رب ناما را گے عید نماز بکن، رب ناما گی تکبیر گشان بی بی نماز برو، وتی رب ناما را گپتی و نماز ون۔ حضرت عمر ابن عبدالعزیز رحمت اللہ علیہ، حضرت ابو العالیہ رحمت اللہ علیہ فرمائنی آیت کریمہ معنی ہمیشیں کہ رب فرمائنی کہ ہما مردم کہ عید نماز ہم وانی و صدقہ فطرہ ہم ادا کا، ہما مردم واسطہ کامیابی و عزتیں۔ ایت معنی واجہ جی ہمیشی کہ فطرانہ بدن اور اشی ساتھ ساتھ عید نماز ہم بوانی۔ لہذا ہمیں روچاں، ہمیں سالاں، ہمیں وقت و تاریخاں رمضان شریف آخرا اللہ تبارک تعالی حکم دا عید نامی ہم چیزی استیں، عید الفطر گوشاں، ایشی بہ بنائینے، یہ وشی روچ بکنے، شوال 1 تاریخی۔ تو 2 ہجریہ عید ہم حکمات۔ اور یہ طریقہ فطرانہ ہم حکم بو کہ ہر مسلمان صاحب نصاب و صاحب گنجائش آئی سرا واجب و لازمی کہ آ صدقہ فطر ادا بکن، صدقہ فطر ادا بکن۔ عید نماز چی ساری ساری فطرانہ ادا بکن۔ رمضان شریف ہم اجازت بدے، ادا بکن تاکہ واجب و ای لازم تی ذمہ چی دور بیتے۔ اے طریقہ 2 ہجریہ تحویل قبلہ، 2 ہجریہ رمضان شریف روچگ ہم فرض بو، 2 ہجریہ اللہ تعالی فطر ہم واجب کو، 2 ہجریہ اللہ تبارک و تعالی عید نماز، عید الفطر ہم اشم سرا لازم۔ عید ہم عید الفطر ہجری 2 تاریخ چی شروع۔ ہما جاگہ تحویل قبلہ 2 ہجریہ، ہما جاگہ رمضان شریف روچگ 2 ہجریہ، ہما جاگہ عید نماز و عید الفطر 2 ہجری، ہما جاگہ زکات و صدقہ فطر 2 ہجریہ، تو ہمی پیما زکات ہم 2 ہجریہ، زکات ہم 2 ہجریہ۔ اللہ تبارک و تعالی زکات دیگ ہم مسلمانانی سر فرض و لازم کتا۔ ہما مردم کہ شریعت مقرر کردہ کہ نصاب گنجائش مطابق ای کرا مال و دولت بی بی، پر ای سرا لازمی کہ آ زکات بدن۔ آئی سرا لازم ہے کہ سال پورا بی وتی مال زکات بدن۔ 52 تولہ و نیم نقرہ کسے کرا بی بی، یا ایشانی قیمت و زر آئی کرا ببن۔ اور ای طریقہ یا تو ایشی کہ سہر نصاب آئی کرا پورا کامل بی بی، تو ای طریقہ ای سرا لازم ہے، ای سرا لازم ہے کہ زکات بدن، سال پورا بی بی آئی مالا۔ و ای طریقہ مال تجارت بو، مال تجارت را سال پورا بو، ہم تئی سرا لازم ہے کہ زکات وتی بدی، زکات ادا بکن۔ 40 کلداری سرا 1 کلداری اللہ تبارک و تعالی بالکل لیلامی آسانی سودائی۔ 40 تہا 20 بوتی نا بھائی، 10 کم از کم بوتی نا۔ 40 تہا 1 کلداری، 40 سرا 1 کلداری، چیچو کم ہے۔ معمولی چیزی، چمیش اللہ شر معمولی چیز قرار دات۔ ویمنعون الماعون، معمولی چیز مردم، اللہ فرمائنی معمولی چیزی نہ دیاں۔ زکات چی معمولی ترین چیز، چی دگہ بوت کن؟ کلدارا چی کمتر نہیں، 40 کلدار سرا 1 کلدار۔ بہرحال، زکات ہم اللہ تبارک و تعالی ہمیں دو ایریا لازم کو۔ ایشی بارہ بازیں اختلاف ہم است علماءانی، لیکن جمہور قول ہمیشیں 2 ہجریہ اللہ تبارک و تعالی زکات لازم کو، ہجرت بعد لازم کو۔ اے طریقہ عید الاضحی مزنیں عید، آ ہم 2 ہجریہ اللہ تبارک و تعالی اے مبارکیں قربانی عبادت و مبارکیں روچ نماز و عبادت عید الاضحی اللہ تبارک و تعالی میش میں سرا ہم لازم کو۔ آ بھی 2 ہجریہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ شریف آہگا چی بعد۔ ہجرت دومی سالا یہ مسلمانانی سرا لازم بو کہ ای طریقہ وتی حج، عید الاضحی فرضیت وتی ادا بکنن، قربانی وتی ذمہ داری پورا بکنن۔ عزیز دوستاں، اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین درس عادل۔ تنہا اے نہیں کہ عاشورہ روچ آ صرف اور صرف حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہادت ہیں۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ تنہا امام ہیں۔ اور بعضی مردمانی عقیدہ ہمیشیں کہ امام ہما درجہ ہیں کہ پیغمبراں چی بھی شتریں، نعوذ باللہ۔ نبوتا چی بھی شتریں درجہ یہ نام امام ہیں، چیزی مردمانی نزدیک ہیں۔ اور ما شما امام و عام امام گوشاں، پیش امام گوشاں، رہبر گوشاں، رہنما گوشاں۔ میں شما کرا وہ ایمان ہے، لیکن یہ معلوم بے کہ لہتے مردمانی کرا امام نام ہے، نبوتا چی شتریں منصبی و ڈیوٹی ہے۔ اے سراسر گمراہی، سراسر غلط۔ چمیشہ تو آدگہ صحابہ بھی درست صحابہ ہاں، اینا مت امام ابو ہریرہ ہچبر نہ اشکنے چیا۔ امام حسین رضی اللہ تعالی عنہ۔ وہی واسطہ کہ نام امام حسین، یہ واسطہ کہ بزاں نبی چی شتریں، نعوذ باللہ۔ پیغمبر چی بھی مستریں درجہ ہے۔ امام حسین نبی چی شتریں، باقی نعوذ باللہ مسلمان نے۔ اگاں حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ امام حسین، گڑا حضرت سیدنا ابو بکر تابعدار رسول، وفادار رسول، جان نثار رسول، وفادار رسول، حضرت سیدنا ابو بکر صدیق، خلیفہ اول ہم امام ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ اگر حضرت حسین، امام حسین رضی اللہ تعالی عنہ، گڑا خلیفہ دوم سیدنا حضرت عمر فاروق رضی اللہ عنہ، حضرت امام عمر رضی اللہ عنہ۔ اگاں حضرت حسین، امام حسین رضی اللہ تعالی عنہ، گڑا انصاف ہم ہمیشیں کہ حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ، ہم حضرت امام عثمان ذی النورین رضی اللہ عنہ۔ اگاں حضرت حسین رضی اللہ تعالی عنہ، امام حسین رضی اللہ تعالی عنہ، گڑا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، ہم حضرت امام علی رضی اللہ عنہ۔ آدگہ صحابہ ہم انچو شان والا ہنگو۔ ہاں، البتہ انچو ضروری کہ جزوی فضیلت، جزوی شان و بستار و خصوصیت اعلیٰ گپی۔ بہرحال اشیں کہ لیکن کلی طور درست صحابہ اللہ تبارک و تعالی نزدیکا انبیاء چی بعد الانبیاء، پیغمبراں چی بعد بہترین ہستی اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین، صحابہ کرام۔ پورے دنیا تو کہ بہترین ہستی انبیاء کرام چی بعد اصحاب کرام رضوان اللہ تعالی۔ پورے دنیا علماء، بزرگ و صاحب کشف، قطب و ابدال یک جاگہ بکنے، اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی گوڑا سنبے لچتگیں آکے برابر نہ۔ گوڑا سنبے لچتگیں آکے برابر نہ، دنزانی برابر ہم بوت نہ کن۔ پونزے، گوڑا پونزے ہم دنزانی برابر بوت۔ یہ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین شان و بستار ہیں۔ اللہ تبارک و تعالی شان پرچم بھی پیغمبر علیہ السلام وقت بیان فرمائنا، اصحابی کالنجوم، منی صحابہ چو استارانی پیما ہاں۔ ہنچو استارانی ذریعہ شپے مردم گاریں راہ درگیجاں، چو صحابہانی ذریعہ ہم مردم گاریں راہ درگیجاں۔ دوئیں اللہ تعالی ما شما عمل کنگی توفیق نصیب۔